سلااوتان لێبێت من ئالا شاڵیم لە ئەڵمانیاوە ئەمڕۆ فیدراسیۆنی ژنانی دیاسپۆرای کوردستانی یەکەمین کۆنگران دەبەستن من لەگەڵ خاتونێکی دیاری هەرێمی کوردستانم بەڕێز خاتون ئەمینە زیکری کە ئەندامی مەکتەبی سیاسی پارتی دموکراتی کوردستانە. ئەمینە خان سڵاوت لێبێت زۆر خۆشحاڵم بۆ ئەم چاپێکەوتنە. ئەمینە خان بەڕێزتان ئەمڕۆ ئامادەن لە یەکەمین کۆنگرەی فدراسیۆنی ژنانی دیاسپۆرای کوردستانی. ئەم کۆنگرەیە چەند گرنگەوە ژنانی دیاسپۆرا چۆن دەتوانن هاوکاری پشتیوانی کوردستان بکەن؟ زۆر سپاس خۆشحاڵم کە ئەبروتیا یەکەمین کۆنگرەی فدراسیۆنا ژینên دیاسپۆرای کوردستانê دەبەستە. پێشتر ئەف خانمên ku سەرپەرشتیya بیکارî dikin سەردانێکی هات بوونە هەرێما کوردستانê و ئەمە civînek gelek hebû. Fikra hindêk ku li bera federasyonekê çêkin hemî jinên parçeyên Kurdistanê têda bibine endam û ev grupa bihêz diasporayê biçin şûr bikin babetekî zûrê dilxweşker bû bû me. Bo ev nizgîniya da me û me goda wan jî em bi her şiklekê bîdin em paqiştiya meعنوî ya vê federasyonê dikin ya me pê çêdibî de alîkariyê dikin. Gelek dilxweşim ku ebruke ew pêngav bû pêngaveka kiryarî ve yekemîn kongirê wan hate bestin ebruke heya xwedê damezînin bêguman hebûna Federasyona Jinên Diyasporayê karîgeriyeka zora reîsî û serekî de hebîtin bo pirsa bûza gelê Kurdistanê navendên Ewropayê de. Em zanîn jin yanî niştiman yanî dayk yanî afiret. Boya ev hemî ev ya pêgibe girêdayî ye ve her tiştekî ku girêdayî welatê ve bîtin ya girêdayek naxê fizîkî ve hêza ya ruhiya ya afiretê ve. Boya jin û xalk û welat û ala û Kurdistan lekîne hêla cida kirin. Ev federasyona şêtin ser astê Ewropayê Amerîkî lobiyeka bihêz û bûza gelê Kurdistanê durist bike şêtin afiretên genc yên diasporayê bînte navê navendê de perwerde bike, hişyar bike, gel kültûr û zimanê Kurdî aşina bike ve perwerdekirina van afireta bu navendê biryarê yê Ewropayê ve her wesa bi hikûmeta xwecihîya ya bajêran de karîgeriyeka zora reîsî debî çunki ev hemî dibine sefîr sefîrê Kurdistanê nav hikûmeta xwecihîya ya Ewropa nav navendê biryarê yê Ewropa ve ev dibine wekî min gotî sefîr bû gehandina peyama dûza gelek rewayê Kurdistanê bûye ez zor berz نخینم بکنیم با باور و داخل سرکفتنه چی بزرگ کنگرد بازی. ئەمینە خان ئایا ئێوە دەتانەوێت چ پەیامێ بدەن بە ژنانی کورد لە دیاسپۆرا؟ بله. البته پرسا آفرته یا گردای دنیا بینی شیخین بارزان بر او چاکسازی انجباگی و سردم شیخین امر شیخ عبدالسلام بارزانی سرپرسا آفرته هاتینه درست کردن و که نهیلانا زور شیدانا پچا نهیلانا شیر بهایی اف پرسا او چاکسازی کوی سردمی هاتینه کردن یا بویا ربازک ناف ربازا بارزان دا و نها کو ربر ما سروک ما جانب سروک بارزانی اکشان کسایی کو بردوام پاپشیا هزا آفرته بجاری آفرته ناوندت بریاردانه دا و ناف ارگانت مدنی دا ارگانت سیاسی دا ارگانت حزبی دا ارگانت پارلمانی دا که یه بویه هاندرک بانده که ابروکه به تایبتی ناف ارگانیان جی همه مؤسسات دولت و حریم کردستان دا جن رولک زوری کاریگری های و هنزانه مثلا ایکش کاریگریت هر زیده ناف پارلمان کردستان رجا صدا سی نکه جن بجارن که او رجا برف زیده بونیه بویه جن خودانشیانه لدفتا بجداری یان جبجه کرنا و ممارسه کرنا شیانت خونه بویه نه او دفت هرما کردستان با آفرتن کردیه ها درخشاندن گوه از مونه ام حس کن هاریکاری همیوان آفرتن حوالت خوی هفشکت خود ناف همی پارچندین کردستان بکن و ما آلیکاریه که معنوی و آلیکاریه که هزری و آلیکاریه که هر شیانت ما هر تشتک ده بیدن ما هاریکاریه به فدراسیونه کن بانده کویا سر کفتی بیدن و بشید ببیده او رک خراو سازیا کن بکنه همی آفرتن کردستان هر چهار پارده کردستانه و اگر هوا دقت دابید پیام خود داجی من گود دبی افسازیه
فدراسیون ببیته جه کنبکی نه همه جنین کردستان جداش بی باورت ایدئولوژی حزبی چه که جناب سرود بردوام ام رنمایی آمد فرمودن حزب وسیله کردستان آرمانجه بویا آرمانج کردستانه و دبیر ام همه خبات بو کردستان بگین و اول جنات دکرن و جنشین و رول کارگر خو ببینیم تایبت ناوندت اروپا و دنگوی بلندره یعنی دنگوی اروپا بلندره ده پتر گوی خودانه ده پتر دنگوی هتا برگرتن بویا ام امیدواریم فدراسیون رنگ و دنگ گل کردستانه و آفرتن کردستانه ناوندت اروپی و سازین اروپی دابیده و از تمنا سرکفتن بوان خوازم باشە زۆر جوان وتە جەبارێستان بەڵام من ئەو پرسیارە دووبارە ئەەکەمەوە ژن لە هەرمی کوردستان لە ڕووی هاوسەنگی لە ئەتۆمکاری سیاسی حکومیدا گەشتۆتە ئاستێکی پێویست خبات مرحله نه قناقه که دا اگر آفرت کرد خبات نهینی انجام داد پشنگی خبات چکداری انجام داد پشنگی شورش کا فکری هزری پیشی را پراین مخاطب کردن و آلمان جا جنا کرد بو آلمان جا هنده که خبات حبیت ناوندت بریاردانه دا بجار بید یا ساید کند برجوانده یا خیزانه و آفرت ده حبیتن تعدیل بکن و تا هدفت هاتنه گهرین یک تعدیل قانون بو دو ناوندت بریاردانه دا بشتن جه خوب بگیریتن و خوشبختانه حکومت حرم کردستانه او درگه یا بالا گیری حکومت دفعه حکومت کابینه چوی گلک میکانیزم کنترل کردنه بو پرسات تندو تیجی هاتنه دانان تعدیل یاسا کابینا هفته کابینا هشته کابینا ششه کابینا پنجه و کابینا نه اگر بین سحکین دستکفت بجداریا جنا گلک رنگ در لحاتن دوباره چه دا؟ جن ناوده بریاردان دا پتر جه خو گرتن گت حکمرانی پتر جه خو گرتن وزیر زدت لهاتن راوشکار زدت لهاتن رببر دیشی زدت لهاتن و تو محمد بو ناوندت زانستی و ناوندت یت حکومت خوجی اینها آسک دا کو اگر بیرا جناب ها بیتن ما یکمین کن فرانس جنین کردستانه لماها پنج لحرم کردستان انجام داد و نها اف کنفرانسه کار سرهندت کردن به تایبتی آفرد ناوندت بریاردان و دامزراوت حکومت حرم کردستان دامزراوت دولت دا پتر جه خوبی کرد و پروژه بود سردان برز سروک حرم کردستان که نشیوان بارزانی مکه سردان برز که مسئول بارزانی سروک حکومتی که و اول پاردت مید یاسایی و تعدیلات قانونا بجاری و نافدامزراوت یک دولت دا و تعدیل قانونا بهنده که رجا بجاری آفرتان نامناوندت بریاردانه و حکمرانی زدتت بکن خوشبختانه هر دو برز که اکشوان جناب بربجره که نچیوان بو سروک حرمه و که مسئول بربجره بو کابینا دهه سروک حکومت پروژه مشمول گرتن و زور سپاسیاوان کن که پلک فراوان بردوان پاپشتی هزا جنت بو ناوندت بریاردان کن اول لاهکه دیدن محیزه که معنوی های محیز و پاپشتی که سرکی های که اوجه جناب سروک بارزانیه بردوام پاپشتی که کاریگر و اساسیه به هنده که آفره رول خوی کاریگر ببینیدم بویا وکی ام جنابوان گل هزا آفرتت بینیم پتر هزبو ما چید بیدن خوماندی بکن بین نپیش دواکاریت خوب برسل بکن دواکاریت مایت حزبی زیده تر لبهن دواکاریت مایت حکومی و سرعاست ناوندت بریان پتر تر لبهن بویا خباتک ما باشوره یا دست بگیریم و سپاس همیوان حوالت خود کم اوید گل ما بگی و او ایراده هبو ما پروژه آماده کرینه و به تایبتی بهنده که ما اکادمیا سیاسی ها پێگەهاندنا آفرەتا هەبیدن انشالله اگر او ام بشین و اکادمی درست بکن برای من دبیت ناونده که پێگەهاندنا اکادمیا یا سیاسی یا آفرەتا و دبیت دعمک معنوی با همی آفرەتن کردستان بویا بیرو باورت من بیرو باورک کردستانیه و جیر رنمایی جناب سروک ام سرآست کردستان و مزنده کار کن با همی هر چهار پارچن کردستانه و خبات ما یا بردوامه و ام دستخوشی به فدراسیون کن که شاید هر چهار پارچن کردستان جندوان امریکا رنگ جدا دنگ جدا جرک جدا
لهجه جدا بگی بکن بگه براستی جه دلخوشیه و هر جنک یعنی هر کردک جد افتخار و شانازی بکن و بونه و بگردن. ئەمینە خان من نەمەوێت لە ڕوانگەی ئێوە باسی پرسەکانی کوردستان بکەین. کابینەی دەی حکوومەتی هەرێمی کوردستان دوای 1 ساڵ و 1 مانگ هێشتا دروست نەبووە. ئەم هەفتەیە بڕیارە پارتی و یەکێتی کۆ ببنەوە. لەو باوەڕدان پارتی نەرمی بنوێنێت. دوزانی پارتی تجارا هدفاوی پست او نبوینه همی میجویا گل کردستان دا میجو خبات کردستان اگر یا حکمرانی یا قناقت شورش دا تو سکه پارتی هر جهه که برجوندی بالای کردستان و گل کردستان تداویه پارتی حضور اکاب حیث یا هبویه و پارتی دنگ و رنگ که حیث هبویه بویه پارتی هر تیشه که برجوندی گل کردستان دا بیدوی بریاره ده ما سروکه که حکیمیه های با حکمت لید باریدن و بریار ما او بریار دیدن یا کو صلاحیت دیدای نشان دی دانستان در کاری پارتی کو میبیداری حوالت مایدی کتیجی یعنی بهنه آسته و مسئولیت و برپرسیت یا میجویه و برجوندیت بالای گل کردستان برچافور بگیرن حزب یعنی دی سیاسی امیت ازمون و قناق اکا تازه دا عراق یا برای بگینان حکومت یا آینده چیدن اگر هزن کردستان و حریم کردستان اگدنگ نبن امنشن برابانی یانجی کاریگریه که زور یا اساسی دنگ و رنگ خلق کردستان دی بویا مپی باشه فراکسیون کردستانی یک فراکسیون کردستانی بهتر بگینان به تایبتی بو عراق و ما یک خبات یک برنامه یک سیاست بو حریم کردستان هبی حریم کردستان داجی هر بیرو باور جدا زور شکل آساییه و یه ساخنامه و یه تندرسته ناف حریم کردستان دا پارلمان کردستان بکین او سنگریان بکین او میدانا بیرو بوچون جدا بس عراق جی بکین او میدانا یک هزی و یک دنگی و یک گوتاری و گل کردستان بو مافن حریم کردستانه بو اگر ام یک دنگ نبین دستور نایده جه بجه گرن و اگر ام بحث نشین عراقه یعنی دی سیاسی جی و سنگی بو گل کردستان نادانی بو دبی گل کردستان مزن در بیش همی ایدئولوژیه همی حزبه همی بیرو باوره و امید کنیم که حزب دی سیاسی جی او دست پیش خریا کو پارتی دموکراتی کردستان هر پیشی حل بجاتنن کردستانه دست بگیری و نهاجی گرکا دیتریا گفتگو پیشی حل بجاتنن عراق دست بگیری و دست پیش خریا پارتی برسبکا ارینی بو هبی بو برجواندی کردستانه بو برجواندی خلق منطقه و روشالات ناوین یا برف قناقه تازه چی دبی حضور کرده حضور کاب حزبی و اف حضور حزب به اگدنگی آمه اگوتاری آمه بخباتا نتویون اجتماعی ده دجه بجه کنن ئەمینە خان ئەوی بەڕێستان دەڵێن کاتێک دەبێت کە یەکێتی و پارتیش ڕێبکەون لایەنە عێراقیەکان ئیسە کار دەکەن بۆ یەکلاکردنەوەی پۆستەکان لە بەغداد ئایا یەکێتی و پارتی و لایەنە سەرکەوتووەکانی دیکە لە هەرێمی کوردستان لەو باوەڕدان ڕێبکەون و کۆ ببنەوە لە سەرۆکایەتی هەرێمی کوردستان همی هاول بانده هنه از آگش بینم من امید جا هی انسان سرآست عراق پارتی یکم حزبه سرآست عراق کودنگت زورینه یا خلق عراقی دست و اینا و سرآست تحالفات جی پارتی دموکراتی کردستان چون که هیچ تحالفاتی نبوده بس اگر تحالفات جی ور بگیری سرآست تحالفات حزب یعنی بیتایید وان و سرآست احزاب حزب یکم بوده سن بو پêgeha پارتی سپاس بو خلق کردستان بباوری یا خلق کردستان کو دیسا باوری دا پارتی او حزبا کو بردوام برگیری کارا قضیان اجتماعی و نتوایی و سرکشی ها وید کردن از سپاسی باوری ها خلقید کن و بگمان اوجی یا آسان ندبو اگر ما حکومت که خوراگر نبا اگر حکومت که داست داواکاریت خلق کردستان نبا حکومت که پیز حکومت که خوراگر که براستی او خدمت گذاریت که پیشکش که سر رای همی شر سیاسی که دیگر اراده خلق کردستان حکومت حریم کردستان حکومت حریم حزب اسما او جی پیش استور بو خلق خو
تنگداری خو ملت خو بەڵام لەو باوەڕەدان پێیەکێکی پارتی و لایەنە سەرکەوتەکانی دیکە کۆ ببنەوە سەرۆکاتی هەرێمی کوردستان ڕێ بکەون بونا ما هیچ بجاردار قادیج بلی ریکفتن نینا ما هیچ بجاردار قادیج بلی گفتگو و دیالوگ نینا باید دیالوگ آشتی گفتگو باشترین ریکا چاره سری هر پرسکه و نبینم یعنی جده گلک مکان بن کت نشی بگی و برای من دیالوگی و گفتگوی پرسده نچاره سر کردن دوایین پرسیام لە بەڕێستان ئەوەیە ئایا ڕاستە دەڵێن یاخۆ دەبترێت سەرۆک بەرزانی ساڵی داهاتوو لە نەورۆزی شاری کۆلن نەورۆزی 2026 بەشدار دەبێت پێش ئەحداسانە کەوێ ئەم پێش ئەحداسانە یعنی لە پلانیدا هەیە بلا هەر بابەتێک بمێنیتن بۆ پلانەوەی وەختێ یعنی یەت بەڵام هێشتا دیاری نییە کراوە من ئاماژە پێدا لكل حادث حادث باشە زۆر خۆشحاڵم سپاس خاتو ئەمینە زکری کە لەگەڵمان دابووی زۆر سپاس بە بەڕێستان منیش دەگەڕمە ستێ بەلای ئەوەندەم زۆر سپاس کە لەگەڵمان